السلام علیکم گلیں چاروکاں، اے وہدا ما صدیق گوٹھ ملیرا واجہ امام بخش، ماسٹر امام بخش لائبریری ءَ ما موجود ایں اور مرچی کہ استیں ادا واجہ کمانچر بلوچ ءِ کہ استیں عکسانی یک نمائشے کہ واجہ اے عکس بلوچستان ءِ دور دراج علاقہ، مختلف جاگہاں اور آئی ءَ اے عکس بنائینتگاں اور باز ماشاءاللہ زبردستیں کہ استیں واجہ ءِ اے عکساں کہ واجہ اے عکس درو کیمرہ گوں بنائینتگاں اور زبردستیں عکس، ایشاں بھی ما شمارا انشاءاللہ پیش داریں۔ اور حقیقت ایش کہ ما گندیں کہ اے بڑائیں کہ استیں عکس یا ہمیں پینٹنگانی نمائش ادا مئے کرا پاکستان ءَ تو باز کم بیگا، لیکن ڈن ملکانی یورپ وغیرہ ادا اے نمائش باز بیگا۔ خاص کر ما سمجھاں کہ منی خیال ءَ مئے بلوچانی حسابا واجہ کمانچر ءِ اولی ہے کہ استے ادا اے عکسانی یک نمائش بیگیں۔ دومی ایشی کہ ما اکثر گندیں کہ مئے مختلفیں، مئے کراچی ءِ جاہمنندیں بلوچانی باز مزنیں کونیں میتگاں، بلے ادا مردمانی توکا اے متی بلوچی زبان ءِ نیمگا علم و ادب، اے راجی شعور مردمانی توکا استیں، بلے آ وڑا بیگ لوٹیا نئیں۔ تو ما اکثر دیتا کہ ادا صدیق گوٹھ ءَ مدام اکثر اے وڑا پروگرام بیگاں اور لہتے مئے کاٹھوڑے بلوچاں خیر لیاری ءَ بھی استاں، ملیر ءِ مختلف جاگہ بھی استاں، لیکن ادا ما اکثر گنداں کہ صدیق میتگا ادا اکثر پروگرام بیگاں۔ تو مارا خوشی ایں اور باید ایں کہ مئے بلوچ ہما دومی کراچی ءِ جاہمنندیں بلوچاں آناں بھی لوٹی کہ کم سے کم اے وڑیں پروگرام وقتاً فوقتاً بیگ لوٹاں۔ تو نوں بیا ما شمارا اول تو اے عکساں پیش داریں، پدا واجہ کمانچر اور دومی سنگتانی گنا شمئے کہ استے ما حال وال بھی کنیں۔ مستریں بندانی۔ یاری ظاہر دفاع ہوئے، ولی زال سبی بدر لڑکنی۔ ولی باگی کشنگ گرمی گوات، ولا گندی پکنا تلانی۔ داسا چک دی موڑے جن، ولی سینے سرا آگنی۔ بگی گو مسداریا روشا کئے۔ گلو کری اکا پیرائی، ولی گڑا دی جوتڑے میرائی۔ ولی کایا مارا نگ دی ٹیلانا، گردو خیال نی سوزڑو جی لالے۔ کایا را نگ دی جا کانا، ولی خیال نی سوزڑو رکانے۔ چھنڈے سر۔ شربتی واتی ہے، اے تنی گاورے پنجانی۔ جڈیاں پروانہ تے پاچارے، ونی مرشی دی خدا پیارے۔ یار تی سوگ وے دے ننگارا، او لگے دو تڑانی کارے۔ ونی اللہ دے یارے ستی یارا، او مدی کو کی بیانے وارے۔ جکی می ٹکڑی دے شولا دا، پسی گندی سو چڑتگا تلانی۔ گلیں چاروکاں، اے وہدا واجہ قادر کلمتی مئے گون ہمراہداری کنگیں، واجہ قادر بخش مئے گون ہمراہداری، تو ما واجہ چہ کمو جست کنیں کہ اے مرچی جو دیوان بیگیں، ایشی ءِ بابت ءَ واجہ وتی خیالان ہمارا۔ منتوار، اکبر بلوچ، گبول میڈیا، منتوار کہ تو اتکگے مرچی دا اے ایونٹ ءَ کوریج کنگے۔ من سرپد باں کہ مئے اے دہر ءِ تہا کہ فکری تنزلی ءِ یک ما دہریا چہ گوزگیں، و اے دہر کہ استیں من سرپد باں کہ ذہنی حوالہ ءَ چہ، فکری حوالہ ءَ چہ باز کہ استیں سک گرانیں دہرے۔ و اشی من وجہ سرپد باں کہ مئے کرا آرٹس، کلچر و کہ استیں فنون لطیفہ ءِ کہ دگہ سیگمنٹ استاں، ہمایانی نہ بیگ ءِ وجہ ءَ چہ مرچی ما فکری تنزلی یک دلدلے تہا اتکگیں اور اے دلدل ءِ تہا کہ استیں مئے پوزیشن ہمے قدر خراب ایں کہ نہ مارا وتی گوست ءِ خبر ایں، نہ مارا وتی ہست ءِ خبر ایں، نہ وتی مارا آیوکیں دہر ءِ خبر ایں۔ و ما اگاں اے چیزانا پروموٹ کنیں، کلچر ءَ پروموٹ کنیں وتیگا، وتی کہ استیں میوزک، ادب، شاعری وغیرہ پروموٹ کنیں، تو من سرپد باں کہ آ وقت دیر نہیں کہ اے جو کہ ذہنی و فکری تنزلی یک دلدلے تہا کہ ما روان ایں، کپان ایں، اشیا چہ درآیگ ءِ واسطہ چوشیں پروگرام مارا کمک کناں، مارا مدد کناں و ما دیما رہنا۔ و اے سنگتانی باز شریں گامگیجے۔ و امام بخش میموریل لائبریری سنگتانی، اکبر ولی ءِ و اے دگہ سنگت کہ ادا دگہ گلانی بہراں، سماجی و سیاسی تنظیمانی و اسٹوڈنٹ گلانی بہراں، آ یک باز شریں یک اے اسٹیپ ءَ زرتا من سرپد باں اور اے اسٹیپ ءَ را کہ استیں کراچی ءِ مختلفیں علاقہانی تہا، مختلفیں میتگانی تہا مزید ایر بکناں تاکہ نوجوان کہ استیں آیاں سرپدی بہ بی کہ مئے گوست چی ایں، مئے ہست چی ایں اور مئے آیوکیں وقت ءَ مارا واسطہ مارا چے پلان کنگی۔ یک قومے، یک راجے کہ جب وتی گوستا نہ زان، وتی ہستا نہ زان، گڑا وتی آیوکیں وہدے واسطہ بھی ہچ وڑیں پلاننگ کت نہ کن۔ پلاننگ کنگ واسطہ ضروری ایں کہ تو وتی گوستا بھی بزانے اور وتی ہستا بزانے اور وتی موجودہ کہ تئی صورتحال ایں سیاسی، معاشی، آئی ءَ بالکل سرپد بہ بے، بہ پہمے، گڑا تو وتی مستقبل ءِ واسطہ یک پلاننگے کت کنے، یک فیوچر پلاننگے کت کنے و دیما شت کنے۔ اچھا، واجہ، ما پیسرا بھی مکہ مو ہمے گپ جت، من گو یار اے وڑا پروگرام مئے اکثر، حالانکہ کراچی ءَ مئے جامنند بلوچانی یک مزنیں کس تعدادے، بلے مطلب ما گنداں کہ مئے مردمانی علم دوستی، ادب دوستی، راج دوستی یا اے وڑیں چیزانی باز کمی ایں۔ تو اے تو صدیق میٹر والانی اکثر بہرحال اشانی ما گنداں کہ اشانی دا پروگرام بیگا۔ شما اے وہدا راج بلوچ قوم ءَ را، کراچی ءَ خاص کر جامنندیں بلوچ ءَ را شما چے کلوہ بے پیغام دیں کہ بھئی اے وتی علم و ادب ءِ واسطہ، بلوچی زبان ءِ واسطہ، اے کلچر ءِ ثقافت ءِ واسطہ آ چے بکناں؟ بچار من یک گپے، اے گپ ءَ سرپد آں کہ انی من سنگتاں گوں ہمے گپ جا کہ ما وتارا لمیٹڈ دائرہ آنی توکا آرتا بند کتا، محدود دائرہ آنی توکا بند کتا۔ ما کہ ہستیں اے سرپدی ءَ چہ درتکگیں و ما ہر کس ءَ را کہ وتی راج ءِ تہا مئے گما، ما سرپد باں کہ ہما مردم کہ راج ءِ حوالہ ءَ چہ راج ءِ پڑا اگاں یہ 1% یا نیم پرسنٹ بھی کنٹریبیوشن ہستیں تو ما آئی ءِ حوصلہ افزائی بکنیں، آئی ءَ گوں ہوار ببیں، آئی ءِ کہ ہستیں شریں کتگیں کارانی کرد ءَ ما آئی ءِ ستا بدیں، تعریف بکنیں اور آئی ءَ گوں ہمراہداری بکنیں۔ لیکن افسوس سرا منا گوشگ کپی کہ مئے ادا کہ ہستیں یک پورے پاکستان ءِ تہا، لیکن اسپیشلی من سرپد باں بلوچ کلچر تہا یا بلوچ راج تہا یک انچیں ذہنی سوچے اتکا کہ ما ہر کس یک دگرا چہ شک ءِ توکا ایں۔ من سرپد باں اکبر صاحب کہ ہستیں غدارے، اکبر صاحب سرپد بی قادر بخش غدارے، و ما یکو سرٹیفکیٹ آنا باہر کنگا پورا ایں۔ تو لہذا من سرپد باں کہ ما قومی کارانی حوالہ ءَ چہ، راجی کارانی حوالہ ءَ چہ، چاہے وانگی بہ باں حوالہ ءَ چہ بہ باں، آرٹس و کلچر حوالہ ءَ چہ بہ باں، یا کہ دگہ کجام بھی لیب ءِ پڑا بہ باں، تو ما یک نقطہ ءِ سرا کم سے کم متفق بہ بیں کہ مارا ادارہ وتی قوم راج زندگ کنگی ایں، مارا کہ ہستیں وتی زبان زندگ کنگی ایں، مارا وتی کلچر زندگ کنگی ایں۔ لیکن ما مرچی بھی کہ ہستیں کوہنیں دور ءِ نرگسیت ءِ شکار ایں، ما گوشیں بس ما، من بلوچی آں، دگہ بلوچ نہ آں، یا ما کہ ہستیں سپریم قوم ایں یا کہ ہستیں ما سب کچھ حاصل کتا، لیکن اے وڑا نہیں۔ ما اگاں وتی صحیح تجزیہ بکنیں، آبزرویشن بکنیں، تو ما کراچی توکا ہچ حسابا بھی نہیں۔ ما کراچی ءِ اکنامی توکا مئے ہچ وڑیں کردار نیستیں، کراچی ءِ ایجوکیشن ءِ مزنیں ادارہ انت ہمے ہچ وڑیں کردار نیستیں۔ یک قومے جب تک کہ ہستیں وتی تجزیہ کت نہ کن، اینالائز کت نہ کن کہ من کجا اوشتاتگاں، تو آ وتارا پروموٹ بھی کت نہ کن، وتارا بہتر کت بھی نہ کن۔ بہتر تو ہمودی کنے جب تو وتی غلطیاں مارے، تو وتی غلطیانی ترا احساس بھی کہ منی غلطی چیاں، منی نزوری چیاں، منی شری چیاں۔ شریانی اور ہرابیانی درمیانہ کہ استیں تو وتی راہ کشے۔ مایا کہ استیں نزوری ہمشیں کہ ما وتی انگا تک اے چیزانا سرپد بیگا باریں تیار نہیں یا سرپد باریں نہ بینے، من سرپد نہ باں کہ وجہ چی ایں، لیکن ما سرپد باں کہ مئے نزوریانی مستریں وجہ ہمشیں کہ ما وتی کہ استیں، وتی باروا، وتی موجودہ کہ پوزیشن ایں، موجودہ کہ اسٹیٹس ایں، آ چاہے سیاسی ایں شر، معاشی ایں شر، سماجی ایں شر، ما وتی آ موجودہ اسٹیٹس ءَ را سرپد بیگا چہ قاصر ایں۔ ما سرپدی نہیں کہ ما کجا اوشتاتگیں دنیا ءِ راجانی تہا۔ انی گلوبل کہ استیں اکانومی ءِ دور ایں، تو بچار دنیا ءِ دگہ راجاں بچار، وتی کشکرگاں بچار، ہمے ایٹیز ءَ، اے ایٹیز ءَ کہ استیں ما اے کراچی ءِ اکانومی ءِ بھی مالک بیتگیں و پولیٹیکلی بھی مئے کنٹریبیوشن بیتا۔ لیکن مرچی مئے پولیٹیکل کنٹریبیوشن بھی ختم بیتا، ٹھیک ہے نا؟ مئے پولیٹیکل کنٹریبیوشن اتکا ملیر تک خالی محدود بیتا، لیکن آئی ءَ بھی خطرہ استاں۔ تو وجہ صرف ہمشی کہ ما وتا کارنر کتا، ما وتارا کہ استیں وتی توکا یک دگر سرا شکیک بیتیں، ما وتی نوجواناں چے، وتی قوما چے، وتی راجا چے اپیل کناں کہ وتی اے روشا ختم بکنے۔ ٹھیک ہے نا؟ ما یکیں، مئے بیسک مسئلہ یکاں، مئے بیسک منزل یکیں۔ ٹھیک ہے نا؟ بیسک مسئلہ بھی مئے کہ استیں کامن اور بیسک مئے جو ہمودا کہ مارا سر بیگی، یک سر بیگی بچے انسان منزل اشی کہ آئی خوشحال زندگی۔ ٹھیک ہے نا؟ خوشحال زندگی واسطہ ہی تو اسٹرگل کنگے نا۔ خوشحال زندگی تی آیوکیں نسلانی خوشحال زندگی تو ہمائی واسطہ اسٹرگل کنگے۔ تو آیوکیں خوشحال زندگی واسطہ تو مئے مقصد یکیں نا۔ ٹھیک ہے نا؟ بیسک مئے یکیں، مئے پرابلمز یکاں اور مئے منزل یکیں۔ تو مارا وتی پرابلمانا سالو کنگ واسطہ بھی یک بیگ لوٹی اور وتی منزل تک رسگ واسطہ بھی یک بیگ لوٹی تاکہ ما یک خوشحال منزل سر بیں۔ منت واراں واجہ، لک لک منت شمئے۔ واجہ عبدالشکور بلوچ مئے گوں ہمراہداری کنگیں، واجہ گوں اے مرچی کہ دیوان بیگیں، واجہ کمانچر بلوچ ءِ عکسانی یک نمائشے، تو واجہ چہ ما اے بابت ءَ جست کنیں اور واجہ چہ ما ہمے بھی جست، مطلب، واجہ چہ کمو صلاح مشورہ گریں کہ بھئی مئے بلوچ راج تو ما سمجھاں کہ اے اولی کہ استیں ادا اے نمائش بہ، منی خیال ہمیش ایں۔ تو بایدیں واجہ اے وقت وہدا بلوچ راج قوم را چی کلوہ دا، تو واجہ اے چیزے بابت مارا۔ سر، ماشاءاللہ، کمانچر نام یک انچیں نامے کہ استیں منی باز بیرا کوئٹہ چہ جب کراچی آیگ بیتئی تا، گڑا ہمے پٹی ءَ چہ منی گوزگ بیتئی تا۔ یک باز خوبصورتیں، یک جوانیں، یک مئے بلوچستان ءِ یک باز بہترین عکاسی کنتنا۔ گڑا ہما چیز ذہن توکا منیگا بیتئی تا، گڑا یکشا من واجہ کمانچر ءِ استیں بکانی چے چارتا بیتئی تا اور ما دلبڈی حوصلہ افزا داتا بیتا۔ یک مزنیں جہدے کہ مئے بلوچستان ءِ انچو عکاسی کنگ ءَ شاید باز کم مردماں اے چشیں کار توکا حصہ زرتا۔ اور مئے راج ءَ مئے قوم ءَ لوٹیت کہ استیں ما وتی فنکارانی، ما وتی چشیں جہدکاریں مردمانی کمک واسطہ یکشا دیما در بیائیناں۔ اور یک مزنیں حوصلہ ئیں گپے کہ مرچی استیں ما ادا یکجا بیتگیں اور مئے اے روشن خیالی ایں کہ ما استیں بلوچ ہچ تنگ نظر نہ ایں۔ ماشاءاللہ مئے چک، مئے بانک، مئے برات درو یکجاہاں اور ایشی توکا یکشا وسعت دیگ لوٹی۔ اور ایشانی حوصلہ افزائی کنگ لوٹی۔ اے یکشا، اے ہما ماحول توکا، ہما معاشرہ توکا کہ استیں اگر چشیں چیزیں دل بڈی دئیگ بی، آ مردم، آ چے قوم راج دیما در کئیتیں۔ مہربانی واجہ، سلامت بات ئے۔ منت وار واجہ۔ گل چاروکاں، اے وہدا بالاچ بلوچ مئے گونا ہمراہداری کنگیں۔ بالاچ بلوچ باز مزنیں جہدکارے، یک بلوچ دوستیں مردمے، راج دوست مردمے۔ بالاچ، تو چون سمجھے اے مرچی کی جو نمائش بیگیں، ما سمجھاں کہ مئے بلوچی اگر حسابا ما گندیں یا خاص کر کراچی ما اولی عکسانی نمائش بحیثیت بلوچ کلچر حسابا ما گندگاں۔ تو اے دیوان ءِ بابت ءَ، اے چیز ءِ بابت ءَ تو چے گوشئے؟ اور دومی اے وقت تک ایک نمائش بیگ ایں، بلوچ راج قوم ءَ را تو چے کلوہ دے؟ سر، چوشکہ ما سرپداں، ملیر ءِ توکا بیتکاں کہ اے کسیں اولی چوشیں دیوانے یا کہ چوشیں مراگاہیں بیتا، بلے ایک من ہمے ہیال بہ کہ لیاری ہما دلیں کہ اودا اے وڑے پروگرام کہ استیں اسکیچ آرٹسٹانی صورتا یا کہ دگہ صورتا بیتگاں۔ بلے اے کہ استیں اولی رندے کہ ملیر ءِ وڑیں جاگہ ایں کہ استیں مروچی ادا مردم سنگت میں استیں کمانچر ءِ جہد ءَ کہ آ کہ استیں بلوچ ءِ رنگ و دروشم، بلوچ ءِ ہما دود و ربیدگ، بلوچ ءِ ہرچ وڑیں قصہ کہ استیں آ مئے کرا مروچی استاں، گڑا آ کہ استیں تئی شاعر ءِ صورتا بہ باں، آ کہ استیں پیر کوہ کہ آپ نہ بیتا، گڑا ہمے کہ استیں کمانچر ءَ کہ شو اودا کہ استیں اودا کوریج دا، اودا کہ استیں فوٹو کشتاں، اودا کہ استیں شد و تن ءِ بزگی پیش دا۔ ہمے کہ استیں کمانچر ءَ کہ استیں سیلاب ءِ صورت ءَ لسبیلہ ءِ، او کہ استیں اوڑکی ءِ، او اتھل ءِ، او بولان ءِ وڑیں جاگہانی کہ استیں چیز بیتگ اتاں، اودا کہ استیں بزگی ءَ، گڑا ہمے کہ استیں کمانچر ءَ اودا پیش اتکگ۔ گڑا من سرپد باں کہ تئی کہ استیں بزگی ءِ یا کہ تئی کہ راجی چیزانی دود بہ بی یا کہ تئی کلچر بہ بی، یا کہ استیں تئی راجی ہما ہرچ وڑیں ورد و وران بہ باں، یا کہ گونڈوے قصہ بہ بی، گوازی بہ بی، یا کہ تئی کردار بہ باں، ایشاں کہ استیں تو ہمیچکا کہ بیان کت نہ کنے، ایشاں کہ استیں تو عکسی صورت ءَ دیم دات کت کنے۔ مروچی کہ استیں ما گنداں مبارک قاضی ءِ وڑیں کہ استیں مئے شاعر، ما کہ استیں منیر مومن ءِ وڑیں مئے شاعر، مئے کہ استیں مروچی سرفراز ءِ وڑیں مئے کرا اداکار مئے کرا موجود ہیں کہ آیانا کہ استیں عکسانی صورت ءَ کہ استیں مئے کرا ہیں۔ او ما کہ استیں مروچی باز اے دلبڈی ءِ گپے کہ مئے کرا اے وڑیں زانتکار، اے وڑیں بتکار موجود ہیں کہ بلوچستان ءِ ہرچ وڑیں جیڑہ ءَ کہ بہ بی، آ کہ استیں عکس ءِ توکا قید ہیں۔ گڑا من سرپداں کہ اے بلائیں ارزشتیں، او کہ استیں بلائیں اہمیت داری۔ او من ہمے لوٹاں کہ اے وڑیں کہ استیں مراگاہ، اے وڑیں مراگش ہمو روچ نہ کہ استیں وہد پہ وہد کہ استیں لازم بہ باں، تاکہ کہ استیں تئی ہما یک کلچری حصہ ہیں، تئی ہما دودی حصہ ہیں، یا کہ استیں ہرچ وڑا ظاہر بہ بی، تئی راج ءِ ہما رنگ و دروشم ءَ ہرچ وڑا ظاہر بہ بی، تو اے لازم کہ استیں بہ باں۔ گلیں چاروکاں، اے وہد ءَ واجہ اکبر ولی مئے گوں ہمراہداری کنے۔ واجہ اکبر ولی، تئی چہ ما ہمے جست کنیں کہ مرچی جو اے نمائش بیگیں کمانچر بلوچ ءِ اے عکسانی نمائش، تو چی گوشے ایشی بابت ءَ؟ واجہ، درساں چہ پیش ما ہمے سرپد باں کہ صدیق میتگ ءِ جاہمننداں جو نندوکاں، آیانی واستہ اے بلائیں شرپ ءِ، یک بلائیں اعزازے کہ واجہ کمانچر ءِ اے نمائش، جو آئی عکسانی نمائش مئے میتگ ءَ، بزاں کہ صدیق میتگ ءَ بئیگ ءَ ایں۔ او اے کہ استیں انچیں ایکٹیویٹیز آں کہ مئے ورنا آ جو فکر داراں، جو شعور داراں کہ وتی اگاں قوم ءِ تاریخ ءَ سرپد نیاں، آئی کلچر ءَ سرپد نیاں، آئی سرزمین کہ استیں چونیں چونیں وشیں ندارگاں چہ پر ایں، آیاں چہ آگاہ نیاں یا آشنا نیاں، تو اے مراگش آیانی واستہ یک بلائیں وشیں یک موقع ءَ فراہم کنگ بیتا۔ اور واجہ کمانچر انچو ما وتی چیہا بھی گوشتگا کہ واجہ کمانچر ہما عکس کار ایں کہ آئی ءَ بلوچ و بلوچستان ءِ درد و اندو، غم و آئی وشی کہ بلوچانی استاں، کسانکیں وشی ما آیاں گوشاں، آ درائیں چیز کہ وسی کسے کیمرہ ءِ توکا بندیگ کتگاں اور مریچی کسے ہمائی محنت ءِ ثمر ایں کہ ما ادا درائیں سنگتانی کسے یک بلائیں مچی ادا کسے گوما ہوار ایں۔ اور آیانی، آئی کسے کشتگیں عکساں ادا ما چارگیں۔ السلام علیکم، ای جھالاوانان اینو اسپیشلی دا پروگرام ءِ ہننگ کہ کراچی آ بسونٹ، صدیق ولیج ٹی الا صدیق مہتر کمیونٹی ہال ءِ۔ تو ماشاءاللہ داڑے تمام دنیا نا بہترین آ فوٹو داڑے موجود ءُ، اور دا جاگہ نا مخلوق، کراچی نا بلوچاک، مختلف قبائل آک دا تصویر آتا بسونو، نمائش ءِ ہننگ ٹی ءُ، اور داسہ جوانو پروگرام اسے، عوام ٹی شعوری بیداری، دانا مقصد دادے کہ دا تصویر نا رند ٹی کوئی نہ کوئی اسہ کہانی اس ارے، سیلاب متاثرین آکو یا پین، اور نن خواہنہ کہ ہندا وڑنا اکبر ولی صاحبان ایلو تمام انتظامیہ آن گزارش کینہ کہ بلوچستان نا مختلف ڈسٹرکٹ آتے ٹی ہندا وڑنا پروگرام مرے، تاکہ ننا ہم اسٹوڈنٹ آتے ٹی، نوجوان آتے ٹی اسہ شعور اس بیدار مرے اور او دا گڑاتے خنر، اوفتے ٹی بھی اسہ بیداری اس پیدا مرے۔ بھاز بھاز مہربانی۔ منتوار واجہ، لک لک۔ واجہ کمانچر بلوچ کہ مرچی واجہ عکسانی دا نمائش بیگیں تو واجہ اے وہدا مئے گوں ہمراہداری کنے۔ واجہ درستاں چہ پیسر ترا مراد باد بی، ماشاءاللہ باز شریں اے شمئے یک مراگشے، دومی شمئے عکس ما چارتگاں، باز زبردست شمئے عکس آں۔ واجہ شمارا مراد باد بی، لک لک مراد باد۔ ٹھیک ہے نا؟ اچھا، دومی شما اولا اے گوشو کہ شمئے نام چی اصل اوریجنل؟ منی نام اوریجنل سرور ایں اصلا۔ سرور ایں۔ جی ہو، بلے مردم گیشتر کمانچر ءِ نام ءَ زاناں کہ اے فوٹوگرافی ءِ کار ءَ ما کمانچر ءِ نام سرا کنگ ءَ آں۔ اچھا۔ و مردم اے فوٹواں کہ گنداں، اے فوٹواں سرا کمانچر بلوچ نبشتہ ایں۔ تو ہمے ہاترا مطلب بلوچستان ءِ ہر نیمگ ءِ بلوچے کہ منی اے کارا گندگا ایں، آ منا کمانچر بلوچ ءِ نام سرا زانت ایں۔ اچھا، واجہ مرچی جو ایک نمائش بیگ شمئے عکسانی، مرچی شما چی محسوس کنگے؟ اے عکسانی ایشیں کہ اولی رندے کہ فوٹوگرافی ءِ نمائش بیگا ایں، چوناہا بلائیں مدتے بی کہ ما عکس کاری کتا، بلے انچو سوشل میڈیا ءَ عکس اپلوڈ کتگاں، مطلب ما ایگزیبیشن پروگرام دگہ چشیں چیز نہ کتا، بلے ادا اولی رندے کہ ما عکسانی ایگزیبیشن کنگا ایں و ہمے عکس زرتگاں و فریمزانی توکا کتگاں۔ تو ادا عکس ایراں، تو فزیکلی مردم آیگا آں، عکساں چارگا آں و شریں رنگے ءَ اشاں بہا ہم زورگا آں۔ صحیح ہے۔ جی۔ اچھا۔ دگہ واجہ شما مطلب تو شمئے دگہ چی مشغلہ چی ایں شمئے؟ مئے چونا ایشی کہ منی جند اسٹوڈنٹے، نودربرے، ما وانگا ہاں۔ او وانگ ءِ ہمراہی ءَ مطلب ما وتی ہمے مطلب یک و دو ماہے کہ وتی عکسانی بہا کنگ ءِ کارا کنگا آں۔ مطلب اشاں ما فریمزانی توکا کنگا آں، پدا ہمے فریمزاں مردم منا آن لائن آرڈر کننت و زیرنت و ما پدا ہمے عکساں آناں سر کناں۔ اے شوق چون بوتا اے عکس ءِ نیمگا تو اتکے؟ اے شوق چہ کسانی ءَ من بیتا، کسانی موبائل ءِ سرا چہ، نوکیا موبائل ءَ چہ، مطلب ما ہما وہدا کسان بیتگاں تو موبائل من گون بیتا، ما ہمائی ءِ سرا فوٹوگرافی کتا تو منا شوق بیتا۔ پدا ہمے رنگا دیمترا مطلب من کیمرہ ءِ دگہ دست کپتا، سنگتی ءَ من گفٹ کتا بیتا۔ تو آئی ءَ چہ پدا دگہ مردمے ءَ منا DSLR camera ءِ، مستریں کیمرہ ءِ گفٹ کتا 2019 ءَ چہ۔ مطلب ہمے رنگا منی شوق گیشتر بیاں بیتا۔ من بلوچستان ءِ بازیں جاگہاں پدا شتگاں و اودا فوٹوگرافی کتا و اے گیشتریں فوٹوانی سلیکشن کتا۔ اے سلیکشن ہرچی کہ من کتا فریمزانی توکا ایں ادا۔ اشانی ایگزیبیشن بیگا ایں، ہمشی مردم اتکگاں، اشاں چارگا ایں۔ زبردست واجہ، منت واراں۔ گلیں چاروکاں، واجہ کمانچر ءِ گپ شما اشکتگاں۔ ایک مرچی ماشاءاللہ یک شریں دیوانے، بایدے کہ مئے خاص کر ما کراچی ءِ جو مطلب حوالہ چہ گپ کناں کہ مئے کراچی ءِ جاہمنندے کہ بلوچ ہستاں تو آ کم سے کم اے وڑیں مئے ازمکاراں، مئے آرٹسٹاں، مئے شاعراں، مئے گشندہاں، اے مردماناں دلبڈی دیاں اور وقتاً فوقتاً ایشانی اعزازا کہ ہستیں اے وڑیں پروگرام بیگ لوٹاں اور اے مئے راج ءِ اخلاقی ذمہ داری ایں کہ ما وتی ازمکارانی، وتی زانتکارانی، وتی شاعر، ادیب، وتی گشندہانی قدر ءَ بکنیں۔ مرچی واجہ کمانچر ءِ اے کہ ہستیں اعزاز ءَ صدیق میتگ ماسٹر امام بخش لائبریری ءَ کہ اے دیوان بیتا تو من سمجھاں کہ اے صدیق گوٹھ ءِ مردم بھی، ایشاناں بھی لک لک مراد باد بھی۔ اور صدیق گوٹھ ءِ مردم ہم مدام ادا کایاں پروگرام بیگا۔ مارا باز خوشی بیگیں۔ اے درو مردم راج دوستیں مردماں اور بلوچی علم و ادب، بلوچ کلچر، ثقافت ءَ گوں اے مردماناں باز محبت ایں۔ محبت مئے دومی بلوچاناں بھی ہستیں، بلے ایشیں کہ اے وڑا ہمت ءَ ما کم گندگا مئے بلوچانی توکا، خاص کر ما وتی کراچی ءِ گپا کناں کہ کراچی ءَ اے وڑا مجموعی طور پروگرام تو بیگا، لیکن خاص کہ ادا اے منچو کہ صدیق میتگا اے اکثر پروگرام بیگا، اے دومی جاگہ منا کم گندگا آئیگا۔ تو ہمے گوں گپا ما شمئے چہ اجازت لوٹاں۔ اکبر گبول، ماسٹر امام بخش لائبریری، صدیق گوٹھ، ملیر، کراچی۔